بسم الله الرحمٰن الرحيم سر جاجڪاڻي عرف وهاڳڙو هيء هن سر ۾ سخي آهي ڄام سپڙ سخا آهي سخا ڪندو آهي ان جي پاڙي ۾ وري رهندا آهن مسڪين مڱڻهار پوء انهن مڱڻهارن جو گذر سفر ائين هوندو آهي ته هو ايندا آهن هن جي ڪچهري ۾ وري راڳ ماڳ ڪندا آهن پوء هو وري هنن کي انعام ڏيندو آهي. اهو اهي نمونو آهي جيڪو الله ۽ بندي جي وچ ۾ آهي. الله سائين ان جي ذمو کنيو آهي بندي جي رزق روزيء جو ۽ بندي جو وري ڪم آهي ته هو ان جي حفاظت ڪري. هي ڪجهه انهيء قسم جو مضمون آهي هتي ته موڙهو گهڻي مڱڻا ڪيڏانهن هئين ڪالهه، لنگها ڇڏ لطيف چئي، اجهڻ جا افعال. سپڙ در سوال ڪر ته قيمت ميڙيين. موڙهو ڀڱي موڙهو گهڻي مڱڻا ڪيڏانهن هئين ڪالهه، اي مڱڻهار موڳو ٿيو پيو گهمين، ڪالهه تون ڪيڏانهن ويو هئين؟ لنگها ڇڏ لطيف چئي، اجهڻ جا افعال، لطيف سائين ٿو چئي ته اي لنگها، اي مڱڻهار، اي اجايا ڀٽڪڻ جا جيڪي افعال اٿئي، اهي ڇڏ. سٻڙ در سوال ڪر ته قيمت ميڙين. سخي سٻڙ جي در تي وڃ، اتي وڃي سوال ڪر، توکي اتي ئي مال خزانا ملندا. ميرا پسي مڱڻا، سٻڙ سڏ ڪيا، سٻوجهن سوا، اٻوجهن جو آسرو. ميرا پسي مڱڻا، سٻڙ سڏ ڪيا، سٻڙ مڱڻهارن کي مسڪين سمجهي انهن کي سڏ ڪيو. سٻوجهن سوا، جيڪي سمجهه وارا هئا انهن ان جا سڏ ٻڌا. اٻوجهه جيڪي هئا، ڀورڙا جيڪي هئا، اهي آسري ۾ ويهي رهيا. اٿيو اٻوجها، سٻڙ جو سڏ ٿيو. جيئن ئي ڪيرت ڪٽ نه سکيا، تيئن پاڻ ريڌو راء. مڱو مون ملان، آئون اوهان جو آهيان. اٿيو اٻوجها، اي اٻوجهه، اٿو. سٻڙ جو سڏ ٿيو، سٻڙ توهان کي سڏي پيو. جيئن ئي ڪيرت ڪٽ نه سکيا، ڀلي تهين راڳڻي اصل سکي ئي ڪونه آيو. تيئن پاڻ تيئن پاڻان ريڌو راء، تيئن پاڻ هي راء جيڪو آهي سو هي بادشاهه جيڪو آهي سردار، توهان تي پاڻ وڌيڪ راضي ٿيندو. مڱو مون ملا، آئون اوهان جو آهيان. هو چوندس توهان مون کان گهرو، آئون توهان جو آهيان. تون سپڙ، آئون سيڪڙو، تون ڏاتر، آئون ڏوهه، تون پارس، آئون لوهه، جي سڃين ته سون ٿيان. تون سپڙ، تون سپڙ سخي، آئون سيڪڙو، آئون سوالي، تون ڏاتار، تون ڏيندڙ سخي، آئون ڏوهه، آئون ڏوهي گنهگار، تون پارس، تون ناياب پٿر، آئون لوهه، آئون لوهه آهيان، جي سڃين ته سون ٿيان. جي تون مون کي گسائين ته آئون هوند سون ٿي وڃان. ڏاتار ته تون، ٻيا مڙيئي مڱڻا. مينهن ته مندين وسڻا، سدا وسين تون. جي گهر اچين مون، ته ميريائي مان لهان. ڏاتار ته تون، سخي ڏيندڙ ته تون ئي، ٻيا مڙيئي مڱڻا، ٻيا سڀ سوالي آهن. مينهن ته مندين وسڻا، مينهن ته پنهنجي ٽائيم تي ٿا وسن، سدا وسين تون، پر تنهنجي سخا سدائين پئي هلي. جي گهر اچين مون، ته ميريائي مان لهان. جي مون وٽ اچين، ته آئون بدڪار جيڪا سا به مان واري ٿي وڃان. ڏات ناهي ذات تي، جو وهي سو لهي. ريء رونجهاڻي راڄيي، ائين ڪير ڪري؟ آريون اٻوجهن جون، سٻڙ ڄام سهي. جو راء وٽ رات رهي، تنهن کي جکي جهانڪي تان نه ٿئي. ڏات ناهي ذات تي. هي جيڪا مهرباني آهي سا ذات تي ڪانهي. جو وهي سو لهي. جيڪو ڪمائي ڪندو، انهي کي ملندو. ريء رونجهاڻي راڄيي، ائين ڪير ڪري؟ اهو رونجهاڻي معنيٰ اهو سٻڙ جيڪو راڄ راجا آهي، اهڙو قانون انهي کان سواء ٻيو ڪير هلائيندو؟ آريون اٻوجهن جون، سٻڙ ڄام سهي. هي سٻڙ ڄام جيڪو آهي سو اٻوجهه ماڻهو جيڪي آهن انهن جون آريون، انهن جا آرا انگل سڀ سهي ٿو. جو راء وٽ رات رهي، تنهن کي جکي جانڪي تان نه ٿئي. جيڪو هن وٽ راء وٽ هن سردار وٽ جيڪو اچي ٿو، تنهن کي جيسين هن وٽ هوندو، تيسين هن کي ڪو به جوکو، ڊپ، ڪو نه ٿيندو، ڪڏهن به ڪونه ٿيندو. چارڻ لڱو پنڌ گهڻو، ڪي چوٽاڻي چئج، هت ڪي هلائج، اتي آئون نه اچون. ته هو. مڱڻهار تي ويا ته هڪڙو وري منڊو هو مڱڻهار، اهو وري ويٺو هو گس ۾، ته انهي انهن کي چيو ته هي منهنجو نياپو ڏجو ان کي چوٽاڻيء کي، معنيٰ هي جيڪو ڄام سپڙ کي، چوٽاڻي ٻيلو آهي، چوٽاڻي علائقو آهي، هي انهي جو سردار آهي. ته چيو ته ان کي چئجوس ته چارڻ لنگهون، چارڻ لنگهون، پنڌ گهڻو. هي مڱڻهار جيڪو هو سو منڊو هو ۽ پنڌ گهڻو هو. ڪي چوٽاڻي چئج، هي منهنجو چوٽاڻي کي نياپو ڏجوس. هت ڪي هلائج، اتي آئون نه اچڻو. مون کي هتي پنهنجي سگها موڪل، آئون هيڏي اچي نٿو سگهان. انڙ ۾ آس گهڻي، تنهان وڏيرو ڊپ. مڱڻهارن مپ، جو نه موٽائي مڱڻا. چئي ٿو ان ۾ انڙ ۾ آس گهڻي، انڙ معنيٰ ڄام سپڙ، ان ۾ وڏو آسرو آهي، تنهان وڏيرو ڊپ. پر خوف جيڪو آهي سو انهي کان وڌيڪ آهي. اميد به گهڻي آهي ۽ خوف به وڌيڪ آهي. اميد ۽ خوف جي وچ ۾ هي زندگي هلي پئي. مڱڻهارن مپ، جو نه موٽائي مڱڻا. پر اهي جيڪي مڱڻهار جيڪي آهن، انهن کي مپ آهي، انهن کي يقين آهي، پڪ آهي، جو نه موٽائي مڱڻا، سو هو وري مڱڻا انهن کي موٽائيندو ڪونهي، هو ان کي راضي ڪري ويندا آهن، انهن سان راضي ٿي ويندو آهي. ٻڌ ڪا ڪمي ڪيرت جي، ڪيرت ڪريين ڪوهه. بندو جو ڪم ڪري، سو سڀوئي ڏوهه. تون پارس آئون لوهه، سڃيء تان سو نه ٿيان. ات ڪا ڪمي ڪيرت جي، اتي ڪا ڪيرت جي ڪا راڳڻ جي ڪا راڳڻيء جي ڪا ڪمي آهي؟ ڪيرت ڪريين ڪو، تون ڪهڙي ڪندين راڳڻي؟ بندو جو ڪم ڪري سو سڀو ئي ڏوهه. بندو ڇا ڪندو؟ بندو گنهگار، جيڪي ڪندو سو گناهه ئي هوندا، ڏوهه ئي هوندا. تون پارس آئون لوهه، تون ناياب پٿر آهين، آئون لوهه آهيان. سڃيء تان سون ٿيان، جيڪڏهن مهرباني ڪرين ته آئون به سون ٿي وڃان، مون سان جيڪڏهن تون لڳين. هاڻ اتي ڪا ڪمي ڪيرت جي معنيٰ الله سائين کي ڪا بندي جي عبادت جي پرواهه آهي ڇا؟ اتي هن کي پنهنجي بندگي ۾ ملائڪ ئي ڪيترا آهن جيڪي لڳا پيا آهن، ڊيوٽيء تي آهن. چارڻ وس نه ڪا، ته ڪا ڪيرت جي ڪري. جني سندو مڱڻو، هٿ تني جي آهي. جي ڳارائينس ته ڳائي، جي سمهارينس ته سمهي. چئي ٿو چارڻ وس نه ڪا، ته ڪا ڪيرت جي ڪري. هيء چارڻ هن مڱڻهار جي ته وس ۾ ئي ڪانهي ته ڪو هو راڳ ڪري. جني سندو مڱڻو، هٿ تني جي آهي. جنهن جو هي مڱڻو آهي، جنهن جو هي مڱڻهار، جنهن جو ماڻهو آهي، هٿ تني جي آهي. انهي جي ئي هٿ ۾ آهي. اهي جيڪڏهن هن جي هٿ ۾ ڪجهه ڪونهي، انهي جي هٿ ۾ آهي. جي ڳارائينس ته ڳائي، جي هو هن کان ڳارائيندا ته هي ڳائيندو. جي سمهارينس ته سمهي، جيڪڏهن چوندو تون سمهي رهه ته ستو پيو هوندو. هي معنيٰ الله جي هٿ جي ڳالهه آهي، انهي جي وس آهي. جيڪي ڪرائي هو. نه ٿو ڪرائي ته پوء مرضيء جو مالڪ آهي. جيڪي ڏڏن ڏي، ڳجهائين ڳجهه ۾. سوجهي سڻي نڪي ڪڏهين، ڪيرت وارا ڪي. ته سال مڙئي سي، پٿون ڪن پلڪ ۾. چئي ٿو جيڪي ڏڏن، ڏڏ، معنيٰ جن کي ڪجهه ڪونه اچي. جاهل. جيڪي ڏڏن ڏي، ڳجهائين ڳجهه ۾. جيڪي مالڪ انهن کي ڳجهائين ڳجهه ۾ جيڪي ڏئي ٿو، انعام اڪرام ڏئي ٿو. سو جي سڻين ڪڏهين، ڪيرت وارا ڪي ته. وڏا وڏا جيڪي راڳي آهن، اهي جيڪڏهن اها ڳالهه ٻڌن ته ساز مڙئي سي، پتون ڪن پلڪ ۾. ته اهي ته هڻي پنهنجا ساز سوز جيڪڏهن سڀ ڀڃي ڀور ڪري ڇڏين، چي ته هي ڇا؟ هيڏيون اسان جون رياضتون اسان کي ڇا مليو؟ هو هن کي ايندو به ڪجهه ڪونه، هن سان وري ايڏو هن کي انعام مليو. ڏڏ ٿي ڏان گهر، ڇڏ وڄا جي وائي. سمي رات سنڀايا، تازي تولائي. جو ڄاڻي لڳائي، تيسين ٻيلي ڌڻي ٻاجهڪي. صلاح ٿو ڏي، ڏڏ ٿي ڏان گهر. بي سمجهه ٿي، اڻ ڄاڻ ٿي، ڏان گهر. ڇڏ وڄا جي وائي. اها دانائيء جي جيڪا ڳالهه آهي، اها ڳالهه ئي نه ڪر، ان کي ڇڏي ڏي. سمي رات سنڀايا، تازي تولائي. سمي رات تنهنجي لاء تازي گهوڙا جيڪڏهن تيار ڪري آيا ها، توکي انعام ڏيڻ جي لاء. جو ڄاڻي نه ڳائي، تيسين ٻيلي ڌڻي ٻاجهه ڪي. جنهن کي ڳائڻ ايندو ئي ڪونهي، ان کي ڳائڻ جي خبر به ڪانهي، انهيء سان وري هي ٻيلي ڌڻي جيڪو آهي سو مهرباني پيو ڪري. هاڻ ٻيلو به چوٽياڻي جيڪو آهي سو چوٽاڻي ٻيلو آهي. وري ڄاڻي توء م ڄاڻ، هي در اٻوجهن جو. ان در سيئي اڳيا، جن نه ڀانئيو پاڻ. روجهاڻي راڄاڻ آهي اٻوجهن جو. چئي ٿو ڄاڻي توء م ڄاڻ، ڀلي تون ڄاڻين ٿو ته به تون اڻڄاڻ ٿي وڃين. هي در اٻوجهن جو، هي جيڪو آهي سو ڀورڙن جو در آهي. ڀورڙا ماڻهو جيڪي سي هن در تي قبول پوندا آهن. ان در سي ئي اڳيان، جن نه ڀانئيو پاڻ، جيڪي پنهنجو پاڻ کي ڪونه ٿا سمجهن، خودي ڪانه اٿن، هن در اهي ئي قبول پيا. روجهاڻي راڄاڻ آهي اٻوجهن جو. هي جيڪو روجهاڻي جيڪو ڄام سٻڙ آهي، آهي اٻوجهن جو. اهي انهن اٻوجهن کي ڏاڍا وڻندا آهن. داتا سندي در تي پلئه پاتائون. وٽيائين جي وڙهن سين املهه آندائون. کنڊون کاڌائون پائي چڪ چانئٺ ۾. داتا سندي در تي پلئه پاتائون. وڃي جهول جهليائون داتا جي در تي. وٽيائين جي وڙهن سين، جڏهن جيڪي بدافعالن کي سان جيڪا هن پنهنجي ونڊ پئي ڪئي. املهه آندائون، موتي جواهر اهي کڻي آيا اتي. کنڊون کاڌائون، پائي چڪ چانئٺ ۾. هن جي چانئٺ جيڪا در جي ان ۾ جهڙو چڪ وڌئون يا ان کي چمي ڏنئون يا ان کي چنبڙي پيا ته هن سان مهرباني تي کنڊون کاڌائون، معنيٰ هن کي بي بها انعام مليا. ڪٽ نه ڄاڻي ڪي ٻيو، مڌو ۽ ٻوڳو. جو ماڻي نه جوڳو، تنهن کي مولو مليدا ڏي. ڪٽ نه ڄاڻي ڪي ٻيو، اصل ٻيو ڪجهه ڄاڻي ڪونه. مڌو ۽ موڳو، هڪڙو جڏو ۽ ٻيو وري موڳو، دماغ به ڪونه هوس پورو. جو ماڻي نه جوڳو، جيڪو لائق ئي ڪونهي ته ان کي ڪو ايترو مال ملي، تنهن کي مولو مليدا ڏي. ان کي وري جيڪو ڌڻي جيڪو آهي سو سٺا سٺا سڻڀا سڻڀا مال پيو ڏي. جاجڪ ڄاڻن جا، سا پر آئون نه سکيو. پاٺن نينم پاڻ سين، سڳا جي سيا. سڻ روجهاڻي سڻ رونجهاڻي را، توريء تاري ناهي ڪا. هڪڙو مڱڻهار آ، اهو فرياد پيو ڪري. جاجڪ ڄاڻن جا، هي جيڪي مڱڻهار جيڪي ڄاڻن ٿا، سا پر آئون نه سکيو، آئون ان اهو طريقو آئون سکيس ئي ڪونه. پاٺن نينم پاڻ سين، سڳا جي سيا، جيڪي منهنجا سڳا پنهنجا مائٽيء ۾ آهن، اهي جيڪي مڱڻهار مون کي پاڻ سان گڏ نه ٿا وٺيو اچن هيڏي. سڻ رونجهاڻي راء، اي بادشاهه تون منهنجي ڳالهه ٻڌ، توريء تاري ناهي ڪا، توکان سواء ٻيو ڪو منهنجو ڪو آڌار ڪو آهي ڪونه. گونگي جي ٻڌن، گونگي جي ٻجهن، ادب ڪجي ان جو. ننڍي وڏي ڳالهڙي، سڄڻ ٿا سمجهن. تون ڪيئن اڳيان تن، وڃيو ولني وات سين. گونگي جي ٻجهن، هو گونگي تون ڀلي نه ڳالهاء ته به هو سمجهيو وڃن. ادب ڪجي ان جو، ان جي ادب ۾ رهجي، ان جي اڳيان ڳالهائجي نه. ننڍي وڏي ڳالهڙي سڄڻ ٿا سمجهن، تنهنجو ننڍو مسئلو آهي يا وڏو آهي، هو پاڻهي از خود سمجهيو وڃن ته تنهنجو مسئلو ڪهڙو آهي. تون ڪيئن اڳيان تن، وڃيو ولني وات سين، پوء تون انهن جي اڳيان وڃي پنهنجي وات سان بکڻي ڇو ٿو؟ جن سکو ئي ناهي ڪو، چارڻ سي چئجن. رونجهي راهه پڇن، مٿي ڪلهن ڪين رو. جن سکو ئي ناهي ڪو، جن کي ڪو آرام ناهي، چارڻ سي چئجن، مڱڻهار انهن کي چئبو. رونجهي راهه پڇن، مٿي ڪلهن ڪين رو. هنن جي ڪلهي ڪلهي تي ساز آهي ۽ رونجهي معنيٰ ڄام سپڙ جو رستو پيا پڇن ته اهو ڪهڙي پاسي آهي. ميون مڱڻهار کي جڏهن منجهائي. اونڌيون ڪري ڀانئي، سيون سڌيون ڳالهيون. ميون مالڪ مڱڻهار کي جڏهن منجهائي، جڏهن ان کي مبجهائيندو آهي. اونڌيون ڪري ڀانئي، سيون سڌيون ڳالهيون. ڳالهيون سڌيون آهن پر هن کي هو ابتيون پيون نظر اچن. جيئن ائين آهي ته رب رسي مٿ کسي، هڻي ڪونه هٿيار، ڏسي وار آهي جنهن ۾ جوکو جيء جو. هي اها ڳالهه پيو ڪري. ميون مڱڻهار کي جڏهن سمجهائي. وري ميون مڱڻهار کي جڏهن سمجهائي، جڏهن ان کي جي ڀلائيء ۾ هوندو آهي، سمجهائڻ ان کي چاهيندو آهي، هدايت ۾ ڏيڻ چاهيندو آهي. ڪيرتون قلوب ۾ پاڻ ئي ٿو پائي. هن جي دل ۾ وجهندو ته تون هيء راڳڻي يا هيء ڳالهه يا هيء عبادت پاڻ ئي ٿو پائي. هن کي پاڻ ئي جوڳا ٿو ڪرائي ٿو. هيء الله سائين جي صفت آهي. طمع جي تنوار، متان ڪرين مڱڻا، جهڪي ڪندئي ڌار، ماڻڪ ڏيئي مٺ ۾. اي مڱڻهار، طمع جي تنوار، متان ڪرين مڱڻا. لالچ نه ڪجئي، لالچ جي پچار اصل نه ڪجئي. جهڪي ڪندئي ڌار، ماڻڪ ڏيئي مٺ ۾. ماڻڪ توکي ڏيئي مٺ ۾ ڏيئي، هميشه لاء توکي پاڻ کان پري ڪري ڇڏيندو. پاڻا مٿي مڱڻي، ڏاتر ڏک ڪيا. مون در ڇڏيو مڱڻا، پني ڪوهه ٻيا. چيلائين پيا، وچ ولها ڏينهڙا. ڏاتار شڪايت ٿو ڪري مڱڻي کان، بندي کان، هي خدا جي شڪايت آ بندي کان. پاڻا مٿي مڱڻي، ڏاتر ڏک ڪيا. ڏاتار جيڪو آ سو مڱڻي تي هي ڏک ڪيو. مون در ڇڏيو مڱڻا، پني ڪوهه ٻيا. منهنجو در ڇڏي وري تون ٻين درن کان ٿو سوال ڪرين. چيلائين پيا، وچ ولها ڏينهڙا. هي جيڪي وچ ۾ توکي ڏکيا ڏينهن ڏسڻا پيا سي انهي ڪري ڏسڻا پيا جو تون مون کي ڇڏي وري ٻين درن تي وئين. پوريان در م پن، جن پنيء پورت نه ٿئي. ڏيهه ۾ ڏاتر هڪڙو، نانء تنهين جو ڳن، جو رين رساڻي دن، ڏيئي ڏور مائي ڪين ڪي. پوريان در م پن، اي بند ٿيل درن تان نه سوال ڪر، جن پني پورت نه ٿئي. انهن کان پنڻ سان تنهنجي پوري نه ٿيندي. ڏيهه ۾ ڏاتر هڪڙو، دنيا ۾ هڪڙو ئي ڏاتار آهي، هڪڙو ئي سخي آهي يا هڪڙو ئي الله آهي. نانء تنهين جو ڳن، انهي جو ذڪر ڪر، انهي جو نالو وٺ، جو رين رساڻي دن، جيڪو رات جو به رسائي ٿو، ڏينهن جو به ڏئي ٿو. وري ڏيئي ڏور مائي ڪين ڪي، وري ڏيڻ کان پوء جيڪو آهي سو وري ڪرڪي ڪونه ٿو يا ان کي منهن ۾ ڪونه ٿو ڏئي. ڏرمن جي ڏيئي، سي ئي مڱ م مڱڻا. سٻڙ سندي در تي، ڪر وينتيون ويهي، پڇي نه ڏيئي، وري ليکو نه ڪري. ڏرمن جي ڏيئي، سي ئي مڱ م مڱڻا. اي سوالي، اهي جيڪي ڏيئو وري پوء ڪرڪن پيا، دل من ذهن ۾، انهن کان تون سوال ڪر. سپڙ سندي در تي، ڪر وينتيون ويهي. اڙي سخي سپڙ جيڪو آهي سو انهي جي در تي ويهي انهي کي ويهي تون وينتيون ڪر، انهي کي پنهنجو سوال انهي کان ڪر. پڇي نه ڏئي. وري ڏيڻ کان پوء اها ڳالهه وساريو ڇڏي. وري ليکو به نه ڪري، ليکو ئي نه ڪري. وري ڪڏهن ڪو انهي جو حساب به ڪونه ٿو ڪري. مڱ تنهن کان مڱڻا، جو ڏيهاڙي ٿو ڏئي. ڪوڙا در دنيا جا، جاجڪ مڱي جي. سڀان تون ئي کي، موٽي ڏيندا منهن ۾. مڱ تنهين کان مڱڻا، جو ڏيهاڙي ٿو ڏئي. اي سوالي انهي کان سوال ڪر، جيڪو روز ڏئي ٿو. ڪوڙا در دنيا جا، جاجڪ مڱي جي. اي مڱڻهار جيڪي تون دنيا جا در گهرين ٿو، اهي ڪوڙا اٿئي. سڀان تو ئي کي، موٽي ڏيندا منهن ۾. اي سڀاڻي توکي ميڻون ڏيندا ته ڪلهه اسان توکي ڏنو. والله عليم. مهرباني.